سنعرض لحضراتكم الآن مقطع من منطقة الشهوان في للمحاذي لنهر دجلة. هذا بيت المجانين، هذا بيت أبو أسامة. ولا ما ادري وصف عدم شياني دخيل الله. هاي؟